بلوچی لبزانک ءَ بید ءِ واجہ منیر بادینی ءَ دگہ نبشتہ کارانی نیمگ ءَ بازیں گدار نبیسگ نہ بیتگ، بلے انوں لھتیں ندکار اے نیمگ ءَ دلگوش دیگ ءَ آں۔ اے پہ لبزانک ءَ جوانیں پالے۔ ہمے نامانی تہا یکے عصا بجاریں کہ آئی ءَ دو آزمانکی وانگی ءَ رند گدار ءِ نیمگ ءَ دلگوش داتگ۔ کلیر عصا بجار ءِ اولی گداریں کہ بیانیہ تکنیک ءَ نبشتہ بیتگ۔ آئی ءِ تہ ءِ چاگرد ذگری فرقہ ءِ مردمانیگیں۔ گدار ءِ تہا بلوچی آروسی دودانی عکسے ہم پیش دارگ بیتگ۔ گدار ءِ بنکی کارست سمی اِنت کہ آئی ءِ دوستدار کلیر چہ کہیر ءِ سر ءِ کپگ ءَ سرین پروش بیت۔ آ چہ آئی ءَ سدیت ءُ لاچار بیت کہ وتی کہول ءِ ہبرانی سرا سوبان ءَ گوں آروس بہ کنت۔ بلے ہمے کسہ ءِ تہا ہمچو محکمی نیست ناں کہ گدار ءِ کسہ ءِ تہا سسپنس ءُ جیڑگی درے گندگ بیت۔ بلوچی لبزانک ءَ نوکیں سرحال ءُ نوکیں تکنیکاں جوانیں گدار درکار اِنت کہ آئی ءِ ہورکیں پڑ ءَ را پر بہ کنت۔ بلے بازیں سبباں کلیر ہم بلوچی لبزانک ءِ تہا یک گیشی یے۔ آئی ءِ درشان ءُ ردسازی وانوک ءِ دل ءَ سان دور دنت۔ پدا گدار ءِ تہا بے دروریں جزئیات نگاری، ندارہ کشی ءُ کارست سازی بیتگ۔ گدار ءِ تہا نبشتہ کار ءَ تاں حدے ءَ ذگریانی ذگر ءِ وڑ ءُ ڈول دیما آورتگ اَنت۔ ما اگاں گدار ءَ بوانیں گڑا ما گمان کنیں کہ ذگریانی نیکراہی وڑ ءُ پیم مارا چہ کمو جتا آں، بلے آ ہم مئے وڑ ءَ زندگی کناں۔ ما وتارا ہماہانی تہا گمان کاریں۔ گدار وانوکاں ہمے واستا دوست بیت کہ گدار ءِ چاگرد ہما اِنت کہ من تو زندگی کنگا ایں۔ عصا ءِ نبشتہ کاری ءِ یک جوانی ایش اِنت کہ آئی ءِ ندارہ ہچبر ریاہ ءِ سیمسر نہ داراں۔ آئی ءَ گدار ءِ تہا بازیں ذگریانی انچیں جیڑہ دیما آورتگ اَنت، بیت کنت کہ ذگری فرقہ ءِ منوگرانی واستا آہانی ایر برگ ارزان مہ بیت، بلے اصل ءَ ہمے بے ریاہی ندکار ءَ وتی ندارہ ءَ ہوار گیجی اِنت۔ عصا مدام جوان نبشتہ کنت، بلے چدو جوانتر ہم نبشتہ کت کنت، اگاں آ وتی شرگداری سنچ ءَ را کارمرز بہ کنت۔ آ بلوچی گدار ءِ ہورکیں پڑ ءَ بے بہر نہ کنت۔